پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما۔ واجہاں القصہ۔ واجہاں بے روچے روزگارے بی بادشاہ، بادشاہ اللہ تعالی وتیں سرزمینی پادشاہی واجہ۔ واجہ پادشاہ ملکا ہستا، یا جنے یا مردے و یا لہتے چک ہستا۔ چک انک۔ جن و مرد بالاخرہ وہد زمانگ مردم روستان نشتگاں۔ روستان دہاتاں مثلاً ہمودا کہ زمین ڈگارے بیتگاں، لوگ جاگہ و زندگی ہمودا زمینان کرا بیتگاں۔ بلے زمین جاگہ چون جنگل گیابان بیتگاں، بازار مہلوک مردم، اولا مہلوک درو ہمے گیاباناں بیتگاں۔ رندا مردم جنگل گیابان وتی من نام۔ مہلوک مردم کایاں بازاراں گوشی نا زمین ڈگاراں نبی اودا بنندی، باز مردم زمینانی سرا بازار مردم مشکل چیزے تانا اودا زندگی نبی۔ بلے خیر شلاتی چک نوجوان بیت، کماش وتی جند بیت، آ ٹائم نوجوان سالم بی روت زمینانی سرا کار کن۔ چک جنینا ہمودا بازار گوشی نبی زمینانی سرا مردم زندگی بکن۔ مردم کئے سرے سرے جان چک مالوکاں ہفتگ 10 روچ زمین آپ دنت، گندمے، جوے، پرتکالے، چیزے، نائے، چیزے، ہرانی سرا و حیوانانی سرا کاری لوگ نبی، لوگ گو زمین نا مثلاً اودے جنگل تانا بنندی چک جنین نا۔ خیر، میتگ دیر بی، زمین کشاورزی شانی دیر بی۔ ہو، چند مدت زمین ہمودا میں بالاخرہ بازار و مہلوک، قوم، راج گوشن، نا، اودا تو زندگی مکن، تو کہ زندگی تو زمیناں برو، ما تنا گوشن مرو۔ بل چک جنین تانا اودا گنوک بیں، جنگل گیابانا ادا چک بانی چک کیا بگنداں، لیب بکنن، ٹیم پاس کنن، تری زاتکاں، ناکوزاتکیں، براتیں، گواریں، سکی سوری ہے۔ تو چک جنینا اودا بازار باگان سرا مبر ہم دے کن۔ تر کار چیزے و زمیناں برو بچار بیا، ما نوشن کار مکن۔ خیر، مرد کہ جن چکاں گڑا ہمدا بازار جن چک گوشی، بلے ہمدا گڑا ما وت تانا رو وت زمیناں وہد مدت جوانی وتی ہمدا کار کنت۔ چکی بی وجہ چکی مزن بین، نوجوان بین۔ یہ کماش کم کم وت زانے سنی کہ برز چک جوان بین کماش۔ برخے دست پادی ویل کنن تو کماش بیان بی کم کم۔ نی وڑ چک گوشن گوشی، بابا تو میا زمینانی، نی ما وت ماشاءاللہ کاریگیں بودیگیں، او مارا خدا شکریں، خدا ہر کسا یک براتے یا دو براتا، ما ہپت براتیں ماشاءاللہ۔ ہپت براتیں، یک گونڈیں گوہارے مارا۔ فی الحال شما گو ہمیں گوہارا کسنے براتاں بلی ہمدیں۔ شما ہمدا بے تو ہمدا چے کنے؟ ما شش برات کہ بودیگیں، پنچ برات ما بودیگیں، ماریں پنچ نفر ما وا زمانگا تو منی ما تانا اودے زندگی کتا۔ من یک برات، یک چکے کہ تئی بیتگم مستریں برات، من تئی گورا بیتگم، بس مثلاً ما زندگی کتا جنگل توکا کہ سئے نفر ما شما بیتگیں۔ ما نی ماشاءاللہ پنچ نفر نوجوانیں۔ آ دوئیں گونڈاں بلے خیر بلی ہمدیاں۔ گونڈیں گوشاں نا، آہاں گوشاں ما کائیں گوں شما روئے لالا مارا دا وش نبی۔ ما گو شما کائیں گوں زمینان تے گوش با شما گونڈے۔ ادا پت ما تانا ادا شما بانے ہمدا بیانی کرا۔ ہمدا لوگا کاری چیزی بہ شما درد ورے ادا۔ اودانی ما برینو۔ لوگا ادا کس ما بی ہن نبی نا ادا مات پت کاری چیزی لازم بی جنی واسطہ گرے کاری۔ ہر چکناں برات گوشاں نا ما کائیں گوں۔ خیر، برات، گونڈواں بٹیروک بین، سک کساناں نہ باں۔ 12، 13 سالے بی، 13، 14۔ کس کستریں کہ وت منا 12، 13 سالی بی۔ 13 سال، ہاں، نوجوانے، تازہ وت منا اول نوجوانی انت۔ شی بلے ما اگہ ہچ کت مکنوں، شما کرا آپ بست وکنوں۔ او، کسانیں کاراں شما واسطہ آپ دست آپ چیزے، بالاخرہ شما ہمکاری کنوں گوں شما۔ پت گوشی، بری تی گوں شی وش نبی دا، ننندی دا، اشکتا چی چک دنبا، چک دنبا۔ مستیں برات گوشی، شر نیں برنی گوں، بالاخرہ برتاں وجہ چو۔ ہپت نفر بیتن، ہپتیں برات شتن۔ کماشی ما ادا اگہ ہچ نبی، ما اولا زمینانی سر شما دیتا، ما وا کار کتا۔ اگہ ما ہچ ما وت لوگ دپا و بوں، اگہ اودا کارا ما ہمودا اتکنو کار کت کنو، کار زانو چی؟ اے باغ، اے مچ، اے زمین، اے لیمبو، پرتگال درو من کشتگاں۔ اوشانی آپ دئیگ ہم مزنیں ہبرے نہ، آپ ہم اودا مچیں، کور پریں، جو بستہ درو آمادہ۔ آپ پکت بندگ لوٹی، مچ گوش ٹیم شما مچاں گوش کنے۔ پدا بیائے۔ او باز من مچ گوش کہ ہلاس بی، پدا بیائے مچاں گوش کنے تو۔ لیمبو میمبوانی، پرتگالانی براں اڈ کنے، آپ دے، سماتے بدے۔ شریں واجہ درستاں، واجہ حیوان ہرکے ہرکے گون ات۔ زمان قدیم اولا کمی بیتگاں۔ لاتی ہر گون بیتا، لاتی ہشتر گون بیتا، بل شمارا ماشاءاللہ اولاک وہا ہر وہاں ہستیں، ہشترن شمارا گونیں گون وت۔ زانے؟ ہشترو ہم گون، ہرو ہم گون، دو سئے ہراں، دو سئے ہشتراں، شمارا بستاں، یا اسپے، شمارا بستاں، شما ہمشاں برے۔ آ ٹیم انگا منا یا ہشترے بیتا، بلے یعنی اشی ہما ہشتر نسل ایں اشی واجہ۔ او درو چک نماسگیں ہشتر دادن اشی واجہ۔ سئے دانہ ہشتراں ٹیرے انچیں لیڑہ و مادگیں ہم آ منی گا مبرے کماشا۔ واجہ آ ہمدا من جاہے برے برے شما گندگ بلکہ انت کہ شما دیر کو۔ خیر۔ چوک گوشن، شریں واجہ، ابا مارا وتی چیز بستاں، ما وتیگاں بریں۔ آ شما بلی شما گورایاں۔ واجہ کماش نی مالدار، مالی ہم ہا واجہ، بلے مال نی، ہمودا لوگیں۔ نی کماش گوشی، ما وت روں چک کستریں گوش ما پیداگیں، مجبوروں پس ما وت بروں کوہا۔ آ ہر چہ کنن کستریں برات بنندیں پس مساں کوہا با گوشی، نہ۔ من بے شما وش نبی، شما روئے ما کاؤں۔ پس دیر نہ، ہمدا نزدیک نزدیک ابا وت با چارینیت۔ پتا گوشی، انچو زحمت کشتہ ماری اے اندازہ آرتا رسینتہ، انگا ابا تو نیلے ابا رو چارینیت۔ گوشی، بابا، منا بے شما وش نبی۔ پت گوشی، برتی گوئے نزدیک، منا وا لوگا نندگ باز وش نبی۔ ما وت کول گپگا نی، اے پسانی نزدیک نزدیک ما وت بنو چارینہ۔ آ واجہ روان۔ روان زمینانی سر ہمودا کار کنن، ماشاءاللہ۔ چے بیں واجہ؟ وتی حیوان گون بیں۔ ہمودا واجہ مچنو۔ ہمودا وتران لوگ جاگہ ہستیں ہمودا۔ لوگ جاگہ زمان قدیم کوڈل بیتگاں واجہ، کوڈل بیتگاں زمانی چیانی سرا۔ آ زمانگ اگر نائے کسی انبار تو کوان توکا گارے بیتا، چلے بیتا، گارن توکا ایرے کتگاں، انبارے کتگاں، نہ، نہ۔ کہ جنگلی حیوانات ما ورن، ہپتار ما ورن، دگہ حیوان میوان ما ورن۔ وتی من نہ، نہ، اے گتگ۔ گارے چیزے بیتا، اے دیم آ دیم گتا بستگے ہو۔ اگر سوراک موراکے بیتگی، انبارے کتگاں وتی۔ او کوان توکا گارے انچیں اڑتگ اتا، انبار کتا، نائے بیتا، مالے بیتا، دانے بیتا، چیزے بیتا، زبینانے گتا انبار کتگاں کہ حراب مباں۔ نی واجہ اے رواں ہمودا و ہمودا وتی لوگا بنت، روچا رواں زبیناں مچاں گوش کناں، وتی پرتکال مرتکال وتی مناں زبینانی بنا اڈ کناں تو سمات مماتے دینت و بالاخرہ ہمودا سرگرم بیاں۔ سرگرم بیاں، بل آہان و واجہ چن گوہارے بی لوگا ہو۔ گوہار بی، گوہار تازہ نوجوانی نوکی پاد ایر کنت و بلے آٹ مگو۔ اے روانت قصہ توکا گوشاں، یا مدتی آ ہمودا ماناں زمینان سرا بیاں، 6 ماہ، سالے، 2 سال۔ بقول قصہ انی گوہار نیایاں، گوہار نیایاں کہ برات نیایاں۔ آنی گوہار زانی جنین چوک، جنین چوک زیت مزن بی۔ گوہاراں چو مزن بیان بیت۔ ہر روچ وتی ماتا جست کن، منی برات کجا نیاتکا، منی برات کجا، دیر من وتی برات ندیتگا، منا پہ وتی براتاں زہیر کن۔ مات چی بات، اے برات رپتگا زمیناں کار کنن۔ او تو نگندے برے برے کہ اے برات کہ آ برات کہ نوبت سر ہفتگ سر یکے کئے، چہ اودا وتی نہ پڑ میوہ چیزے بی کاراں، او نا کاراں، چیز کاراں، روچ یکے کہ بہ ہفتگ سر یک یکے کہ سری جاؤں تو ماتان کرا پدا رواں۔ شو آیا کمل درو نیایگا، ما منا پہ وتی براتاں زہیر کن، ما رواں وتی براتاں۔ شو تو کسان انگا یہ اندازہ و نہ کہ براتان کرا برے۔ تو گونڈ انگا ترا۔ نی اے ٹیما سکن جنکا، سکن ہمیں اندازہ 10، 11 سال بی، جنین چک 10، 11 سال مزنیں ماشاءاللہ۔ 10 سال، 11 سال بی، 12 سال بی ہمیں اندازہ بالاخرہ اول نوجوانی بیتی۔ نی جنک گوشی من وش نی، من وتی ما براتانی کرا۔ ہرچی مات کن، پت کن، با بنند ہمدا مرو، ما دا تانائیں۔ تئی برات اودا، تو اودا برے نبی۔ او ما ہاں تانائیں۔ وتی مات کرا کمک بہ گوشی نہ۔ اے قصہ واجہ چاکر چارچم مگیں، اولا ما اے کمکے چے کت، لکھتا دیم داتا ہم۔ چونکہ چاکر چارچم قصہ من جتا دیریں، بلے خیر من کلا کمکے شی ہم اگا اے دیم آدیم بی بزرگواری ببخشے۔ نی واجہ چے کن؟ وتی ماتا بلخہ باز مات آخر بیزار بیشی بازیں گپ و رپٹاں گورے جنکے۔ گوشی برو ترا انچو ما ہنچے ترا سمجھنے تو نہ سمجھے۔ بلے راہ دیر انت، تو اے راہ نزانے، تو چطور روے اودا؟ گوشی من روم اشتر شلنگا سوار من روم، اشتر سوار من روم، اشتر راہ بلدیں۔ بلے آخر اشتر شلنگ بیش، بلے سوار بی واجہ اشترا۔ اشترا آ زمان اشترا گوشی منا بر وتی لالان کرا، وتی ہپتے مزاران کرا۔ او۔ ہپتے مزاران کرا منا بر۔ ہپتیں براتانی کرا۔ اے اشتر واجہ چکانی ہمدا اشتر آزان حیوان تو راہ برے پدی بیار راہ بلدے نا روت کئے۔ نی واجہ اے اشتر شلنگ نی شی پتے اشتریں۔ اشتر نام اشتر شلنگیں واجہ۔ واجہ اشتر شلنگا سوار بیت، کجابہ کنت۔ رہت کنت، کجابہ کنت، برابری کنت۔ وتی براتانی واسطہ گود جوڑی، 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 جوڑی چمپل۔ او زیریت واجہ حرکت کن۔ رو پہ واجہ ہما زمین ڈگاراں۔ رو ہمودا گندی ہو برات دانہ، برات شتگاں کاراں زمینان سرا۔ و لوگ بی و لوگ آو۔ بالاخرہ گونڈی ہمدا بیت، مات گونا، براتانی پت گونا، یک دوران دا شتا اتکا جاگہ وزاں۔ خیر، ہمودا نندی تو گندی برات دانہ۔ اے گری واجہ ورگ اڈ کن۔ سبارگے اڈ کن وتی براتانی واسطہ، وت وا ہپت نفر بہرا ایر کن برابری سرشان ورگاں۔ برات چہ کارا کایاں، کس کسیں براتا گوشاں، برو ہیران میراناں شود۔ سبارگے بلکہ پلانی اڈ کن، آئی نوبت چکرے مرچی نوبت نی۔ ورگاں پر کن۔ آ را پاد کر را پہ ہیران شود گوشی۔ لالا ہیران ششتگاں، تمیزاں من نزانوں کئے ششتگاں۔ گوشت حتما رہگوزے بیتہ، ششتگاں شدیگ بیتہ ورگے اڈ کتہ۔ بچاری باریں چی اڈ کتہ وارتہ۔ پچ کن چاریں، اوہ، شم بٹن تیاریں، تیار کتہ لوگ پر رند دپا دپیں۔ بلے یک نفرے کدوا دوشی آئی وتی اندازہ وارتہ، مئے باری ایر کتہ۔ حتما مئے چمپل گودی دیتگاں، زانتگی مئے اندازہ مردمیں، ہمے اندازہ ورگیاں اڈ کتہ۔ اے واجہ سبارگے کناں، 1 گھنٹے، 2 گھنٹہ واپساں، استراحت کناں، آرام کناں۔ 1 گھنٹے، 2 گھنٹے رند و پدا رواں وتی کارا زمین ءَ کشاورزی۔ گوشاں رہگوزے بیتہ حتما شتگ و اے مئے اندازے زانتہ، ہمے اندازہ ورگی اڈ کتہ۔ خیر، بیگاہ ٹیم پدا کایاں، گنداں پدا شام آمادہ، ہیران ششتہ، لوگ رپتہ، تمیز چو آدگہ چمکگیں۔ گوشی حتما کسے بیتہ شکار شتگ و پدا ترتہ۔ چارتی کدہ ورگے من وارتہ، لوگ روپگے جتگی۔ گوشی، او۔ پدا ترتہ چطور لوگ واجہ ورگ اڈ کنگے، لوگ پدا روپگے جتگی۔ اے واجہ۔ خیر۔ پدا گوشاں حتما رہگوزے بیتگ و ترتہ۔ پدا شام کناں، زانے ژند پند روچا درستیں زمیناں کار کناں، زمیناں ننگار دیاں، زمیناں لیمبوان پرتگالانی بناں جننت، جو موان تمیز کناں، خستہ کوپتیں کاں سرا دور دیاں، واپساں واب کپاں۔ اے واجہ پاد کئے گندلان پرچا ٹپتا گوار در کئے تو درستیں براتانی سرونا سرونا جوڑی گود ایر کن۔ سوب پاد کن چاری، اوہ، منی گداں، اوش، منی گداں، منی گداں، گد کئے آرتگاں؟ اوش، نزانیں گد کئے، اوش، ہر کسے انشپی یا براتے ہمراہ انت، آئی نام چاکر چارچم۔ او، نی مستریں برات گوشی، چاکر چارچم انشپی تئی نگہبانی ایں۔ دو چم واب کن، دو چم آگاہ۔ او، بچاری کئیں۔ بالاخرہ واجہ دگہ شپ بی۔ گوار چہ گندلان پشتا در کہ لوٹی کہ چمپلاں یا جوت کہ چمپل شن سرونا ایر بکن۔ گوشتو کئے؟ وترا پیش دار۔ گوشی من شمئے گوہاروں۔ گوہاروں شمئے، من گوہاروں شمئے، گوہار پاد کنم براتاں، گوہار مئے اتکہ، من گودی آرتا، چمپلی پرما آرتا۔ اور پرچہ تو ترا پیش ندار چہ لوگ رو بن زحمت کشے۔ گوشی من بے شما وش نبیتا۔ گوشی شر۔ خیر، اے واجہ ہمدا بیت چم وتے تے برات گوہار بین، گوہار لوگا بیت آ۔ نی مس مستریں برات کس کستریں براتا گوشی تو میا زمینان سرا، ڈگاران سرا، ہمدا لوگا بئے۔ تی گوار دا تہنا ایں، آپی چیزے کاری ایں، آپ کم و فاصلہ سریں۔ آپ ما حیوانانی سرا کاریں، بلے پداں تو ہمدا بیدہ جنگل گیابانے۔ گوار دا تہنیں، گوار مزنیں۔ مزنیں، بلے پداں ترا نگہبانی باید ادا بہ بی۔ و برے برے برانتی گوں زمینانی سرا ہمدا نگہبان چی کناں۔ واجہ نکنے بل آہاں، نکنے ہمدا نزدیک بلاہے بی۔ واجہ اے کلپ مزن بی، ایشی چے کنے، دومی کلپ ءَ توار بندے دگہ پشوان دیم دے۔ سلامت باتے۔ لہتے مردم ایراز گری، شو ملا کلپ مزنیں نا۔ کستریں بجن کہ مئے گورا پچ کن۔ سلامت باتے، اللہ مہرے، اللہ حافظ۔